سلام ذكر رحلات تخاتلتي علنا سمتكال نقولكم إيرتان حواتين أعاتين أويشتنا وسائن تقمطو سلاما فقرا تعنا قسانة يمنيلكم اتقول جزي كباهم زرق بزرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمزغنكم حل فايدلن أبزا جانل زيا حديش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نازي جانل نغتكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنت سن كلنا ኤርትራውነት ኩሉ ጊዜ አብልብና ይሁን በኤርትራ የመከላከያ ኃይሎች የተጠለፈ ድሮን እንደሆነ ነው የሚነገረው እዛ ጥቃት የፈጸመው ድሮን ስፔሻል ድሮን ተብሎ የተላከ በኤርትራ አካባቢም በቡሬ አካባቢም ጠጋ ብሎ ወደ ኤርትራ ተሻግሮ የስለላ ቅኝት ነው ወይስ እዛ ድንበር አካባቢ ያለ ኃይል ለማጥቃት ነው ወዘተረፈ ወደዛ ገብቶ ነበር የድሮን ጠለፋ አድርገው ተመቶ ወድቋል ያብይ አህመድ አገዛዝ ዝም ብሏል ኤርትራም እንዲያረኩ እንዲተደረጋለ ዝም ብለዋል ሰሐስቦ ሁሉ ኩናት نحنا برقص المزرابه الشعونا ኩናት ድሌቱና ይነበረና ፈጽሞ ይነበረና ሐሳቡና ይነበረና ምድላዋቱና ይነበረና ዶብስ ኦይሉ ምክንያት እዩ ሰበብ ዝባል ሰበብ በርት ዋና ምክንያት ናይት ኩናት ይሆናል ዋና ምክንያት ወል ሻዕቢያ بفلاي النساس إتراس سنغافور ناميكبار حساب يزي جيجا بمعركة ينتقم بمعركة ينبر بمعركة ينسرح فولي سبلتنا كلهم موت تراهم موت تدروا حيلي ناب إيكونوميك يروى سلستن كاساوس إتراس سنغافور ناميكبار حساب يزي جيجا بمعركة ينتقم بمعركة ينبر بمعركة ينسرح فولي سبلتنا كلهم موت تراهم موت تدروا حيلي ناب إيكونوميك يروى سلستن كاساوس إترا استفاد لنا إيكونومي كساسات سلزي نايت حد منجستي مسيو أبسمرا عارف والله زي قاع ناوك يرشعو غيرنا يروزي سيبلكون ناي ترى حبرة سب سيبلكون ناي ترى حبرة سب ترجي كله عوانا انتي زي أنا قيلم أب ناس أنا جزاسي دياقونات ناي عابي ليم نمن كفق دلك عتبور خيتار أيو دياقونات ناي عابي ورحي سلستي هم ليم دياقونات ميكأ دياقون ناي عابي برهت كحسي دياقون ناي عابي بينا جرز جهر دياقون أبي سد أنا بعلى خان سخاب دياقون أبي مني كيروس كارس عيني رزي لالو تاريخ ممر اليوم هذا السنة قد كاب قدام هيدا حراي بتناي تمال كاب ألوف تاريخهم كند زمهر حجونا لو قد قالهم يفحروا المن بحالمون زي كون قبري حلنا عباي هاجر سخليل بحري دمو مسيدنا يوم كابتن كابو نبري عباي رحبوا حتي رايا عمري علنا شعبية خمتنا ايتمال علنا شعبية خمتنا ايتمال فير مركالسي وغانا يتقستي كابو لجرينا لأبوتا ترستي زمت يجلو بقاتا ينا غسديو كمت ما يتقلتا زمت يجلو بقاتا ورستو عرارس علنا شعبية አብይ አህመድ እተማመንበታለሁ የሚለው አንድ ስትራቴጂካዊ በልዩ ሁኔታ ጥቃት ይፈጽማል የተባለ በውድ የተገዛ ድሮን ቡሬ ላይ ተመቶ ወድቋል አልተናገሩ ቡሬ አካባቢ ላይ አንድ የኢትዮጵያ ንብረት የሆነ ስትራቴጂካዊ ድሮን ተመቶ ተከስክሷል ይሄ ድሮን የተመታና የተከሰከሰው እስካሁን ድረስ በሁለቱም ወገን ዝም ቢሉ የድንበር ተሻግሯል በሚል በኤርትራ የመከላከያ ኃይሎች የተጠለፈ ድሮን እንደሆነ ነው የሚነገረው በዚህ ሰሞን ወደ ትግራይ ልከው በትግራይና በአፋር ድንበር አካባቢ ግን በትግራይ ክልል ተብሎ በሚጠራው ውስጥ የህወሓት ታጣቂዎች ባሉበት አካባቢ ምን ተፈጽሞ ነበር የምታስታውሱት ስምረት የምትባለዋን የስምረት ፓርቲ ያደራጃቸው ነፃ መሬት ብለው ሃራ መሬት ብለው አፋር ላይ የነበሩትና እነ ብርሃኑ ጁላ ያስታጠቋቸው አካላት የነ ጻድቃን የሚመሩት አካል የህወሓት ወታደሮች አሉበት የተባለው ካምፕ ላይ ጥቃት ሰነዘሩ ያንን ተከትሎ የህወሓት ወታደሮች በአጸፋ ያንን የስምረት ኃይል የገባበት ገብተው በታትነው አጠቁት በዚህ በስጭት ውስጥ የገባው የአብይ አህመድ አገዛዝ የረጅም ርቀት መሳሪያ ጭምር ፕሮቫይድ አድርጓቸው በቀላሉ እዛ ካምፕ ላይ ያለው የቲዲኤፍ የሚባለውን ኃይል
እንደመስሳለን ብለው ቃል ገብተው አብይ ያስታጠቃቸው እነ ጻድቃን ስምሪት የሚሰጧቸው እነ ወዲያን ጥሩ ስምሪት የሚሰጧቸው ኃይሎች የሞከሩት ጥቃት ባጸፋ ምላሹ እንዳደቀቃቸው ካየ በኋላ አብይ አህመድ ንዴቱን የገለጸው ድሮን በመላክ እዛ ጥቃት የፈጸመው ድሮን ስፔሻል ድሮን ተብሎ የተላከ በኤርትራ አካባቢም በቡሬ አካባቢም ጠጋ ብሎ ወደ ኤርትራ ተሻግሮ የስለላ ቅኝት ነው ወይስ እዛ ድንበር አካባቢ ያለ ኃይል ለማጥቃት ነው ወዘተረፈ ወደዛ ገብቶ ነበር የድሮን ጠለፋ አድርገው ተመቶ ወድቋል የአብይ አህመድ አገዛዝ ዝም ብሏል ኤርትራም እንዲያረኩ እንዲተደረጋለ ዝም ብለዋል አብሳለሲ ከም ሰማዕናዮ ደቀራ ሐላት አብ ከባቢ ክልል ዓፋር ናይ መንግስቲ ኢትዮጵያ ድሮን ከም ዝደብደበት ተዓዚብና ኢና ዓበይቲ ማስ ሚድያ ዝውንኑ ኢትዮጵያውያን እንታይም ዝብል ደለው ጽጽይ ሓበሬታ ካብ ዝረኽብዎ ብዛዕብዮም ዝዛረቡ ዘለው ሻዕብያ ንመጸካለና ከነጥፋ አካይና ሻዕብያ ኸአ አስቅጥ ሻዕብያ ንመጸለና ባሕሪ ክንሕዚና ሻዕብያ ኸአ አስቅጥ ኤርትራ ክንወራኢና ሻዕብያ ኸአ አስቅጥ ሻዕብያ ክገብር እምበር ክፍክር ወይ ከዓ ክጅሃር ሰሚዕና አይንፈልጥን ድሮና ኢትዮጵያ አዝያ ክብርቲ بجنبار بري تحساب مئتاو دوب تحساب مالتي بحالتات مكلخ الإيرتا حقرنا تتليفا دحركا كم زودقة بزعبازي منقسي إيرتا أيتزاربن ولا بمنقسنا إثيوبياون أيتزاربن زلو أي منقسي إيرتا نه حقرنا نقدو فوزي بحريات ناس لزغوني مالت سراويتنا كسرح انتخوينو بجبرقة انت سريحو كم سريحة أي بلني ولا انت تعويتو كم استعويت اللخو أي بلني بحريات ناس لزغوني السقل كافخران قران زينات ناس لزغوني أبا حقرنا بسراويتنان بمنقسنان أي تكبرني بتكبر زأمن منقستن سراويتن سلزلنا زي سرحوون دقة أي وصونيهم درنا ودقنا أي راودقنا كم زي بهالني أنت متيا تحمشش حمششنا أي بهالني كل جزء له إذا خلوا كن عزبت أنحنا بتوم مرخات مالتيو نايجينكت بحر انتزي حزنا نيرتا كندبدبينا أبدوبنا إيرتا تتسقعنينا بحاسيرو تخلو هاتفتفن عجوجون بحاسيرو جينكاتي زخوندلو قنفيل سلزوتهم تنسوم زحسبون زليون سلزيكون اللهم أبجينكاتيهم أتيم زلو وتدرون كأ كابتن اللواز بحالا بتعمي كبرتيا كابتن كمك حالات أنحي نزيا حزنا كنعوتنا بحاسيرو تسفى زقبرلان زتمك حلان درونيا تخون زلا نبدأ هاجرنا أنت إذا قرب الله حنت هاجر كلا هاجر متيا للاونتا أنت تحسا كتهارما قدني سلم أنت إلى حج إثيوبيا زي زارب الدلا كابتن إذا أمن لندرون كتدمع تخيليا بزادرن زيا كم دلا كجبري بواجن تمسيناون أزيا كبرتيا إتي تمك حال زنبركا تأمن لزنبركا سب كسعرن كله تسفيه هتقورز إنك تجبرلكا نوسي جبرلكا شبراون يجبرلكاي لك نعب أحمد كا كم يخين وزلو هاجرنا أصوريت كزينيا أنت سليت وتمارخ أنت زي سليت أخا كم زي تحمش دلا تحمشش مالتي حجي أنت دليوم ينصرصرو يقويو يعبدو قداينا يكونن سحسوا كله خويناتي نحنا برقص المزرعة الشعور ناي خوينات دليتونا ينبرنا هالشي ما ينبرنا حسابنا ينبرنا مدلواتنا ينبرنا بنا إثيوبيا شحن شعات ميتن 9 شمونتن بفرنج مالته يو إساس خويناتي دلنيو تا بوليسي يات تقدس تا بوليسي تي حزوة زلو سراويسي وأبي لإيكونومي كسرح يلي إذا حسب تسقنا فتيرة سقط فتيرة سي ناب إيكونومي كيروية إلي إذ حسب زي أيقونن لو تخمس الله ما يخدم قلنا تحلي ناسيو هذا أول من تي أولا دبا أكنا سأكون أيتو هاجر من قستنا إترا نخويناتي تقاليد زلو تينس شنس نخويناتي ترى نستي من لا حزبا من لا من سيانا خوينات التعدي انت لا تقبلوا حسب لك ميتنا يتحبرت سمالتي من اسي سوا ما بدن دي بس 3 عام تحلف له سوا ستنا كم جمر من اسينا ويزاتي يزي تكالاو تختم قلت تكالي زلو ايترا ناي هاجر منغستي ناي تصط حيا ناي تصتا بالنبرها كاسا خلوت ونزبر حيا ناي تصتا خليقه حيال وتادراوي حيدي بتحبس وتادر ناي تصتا حيدي يو خوين زلو خمسي زبلا حيل سلام كم تصير خامة يتبلون من تأي تهاني صوت حيل زي تهاني صوت زيلو كفيل كفتيلو واقع يقولون ما تبى أتوم تحساسبا واقع الله أجددو حدا نقل كركبيو أبغى بعض الأخوان ذرنا هنير مسحتو وينهم تواقعهم يوم 6 سنة حيلي نايمن من قست كودهم
صنحهم خا مسعود خوينا من تواقيهم يوم زي زرب زلو فاكسون زقمطلو زلو يوم شاغيرهم من معناته يوم مس جيبوتي تواقيهم يوم مس السودان تواقيهم مس إثيوبيا خلت جزء إنسان تايو يكالغالو الله سو فحايد استقنص ناي سيبيل يكون أنتو أقرأت أنا تو منجستي ن خوينا استدالو حايلي يزلو فتحسسون كون علي أنا يكرتا نا شعبي منجستي نا شحال منجستي كويو إذا غزارب صنحة إذا عفاري كلنا نفولتينا قبرة أسراتي بسألني هاجرنان نهي هزبنان نهي منجسنان نهي سراويتنان زت تبعت أسبي إيرترا هاجرنا ديا كنا دلي وين نسقميكم أبتوانتي كنا تؤذنيركم إيرترا هاجرنا كونتن إيرترا هاجرنا سلاميلا سمعي رغبتن بعد قبرة أسراتك أبتوانتي انتهي بالنيرو نحنا كي معبلنا إثيوبيا مالتيو إيرترا معبلا مالت زبت كوينات كقلصليو كقلصلت راح ديكوني سقام مترشا كبصحيو كم زندابله زغوزغز نبركو قبر أسراتن مش مسرحتنيو بعل مل الزيناوي حويس كمالتي إذكو بعلم تزاربوي تمكلنا يكونان نزاربو زلنا سوا خنا سلطن قدني كمين تبلنا نسخم كتقوبتنا نعنا نخططفو بزح فتينكم عندهم أيسلطكم منكا نعاهم كنمكت هاجرنان حزبنان كنوحس سوا خنهنص من إسياتنا كنهنص نقدد مالتي نزيم حج نسوم يسألوا زلو سلمنتا بإرتاسي سراويتولو هو قرب كي حسب اليوم كانت فاكمنا ندابلكمنا ميرتكم كنزومتينا حزبكم كنت أفينا سالسي أورا رزقبرو إيري سعدي أمحرالو رومتيالو بنشانغولالو تقراواتيالو كتا وزته زوم كلهم جوج ما جوج أكيبهم نبها هاجر نخمصون كلهم سلز فوتونا دي سلز فكورنا مالدي أيكونن نتفقتنا سلتبقسو كتفونا متيوم إيرترا هاجرنا سراويت نتزيب الله انتايدو مخوناينا متفقنا نسوم الزليوو هاجرنا بدي سراويت كتوليو دليتهم ازي أب سواس تعلمي سراويت يخون بحاسيرو أب هاجرنا زلو سراويت سلام كم زي مس انديو زارب زلو سلام بريمس سلا سراوي زهلونا تدفرنا هاجر يلان نسوم كا كدفرونا أيكا الكمن بزخوني نسوم لمتكينات دوليمو هاجرنا لا تكينات دولاتو بعلو قد محجي زي تدربو سلزلو نسمعيو ناخذ بلكم إتراس سنغافور نامي كبار حسب يزي جيجا بمعرخ ينتكم بمعرخ ينبر بمعرخ ينسرح فولي سبلتنا كلهم موت تراهم وتدروا حيلي ناب إيكونوميك يروى سلسلة كساسي أب إترا استفع لنا إيكونومي كساسات يجبر الله يجدبات تسرح لنا من ساعات أنكسا إسنا وديبنا نابل معاتنا تومل لنا خمس بلش بروجكتات جميرنا زبل نيروهم سلسلة استيتو مكرة خونا زبل نمرأي خيرنا نيرنا مشعب يازنا ركب قدمون حرفيفون يريو أتو تدروا عامم ناب إيكونومي عامم ملوات دليش نيروهم يوم وزيتو شجر الفطرة سلزة أجددها سقط فتيركا ناي إترات أمتات من رجاز دليتها نيرونا إترات أمك يخوننا شعبيات أمتات من رجاز دليت نيروهم دو بسويلو مخنياتيو سبب زبال سبب بر توانا مخنيات ناي توينات يخونن توانا مخنيات وال شعبيها مثل النساس إتراس سنغافور نامي كبار حسب يزي جيجا بمعرخ ينتكم بمعرخ ينبر بمعرخ ينسرح فولي سبلتنا كلهم موت تراهم وتدروا حيلي ناب إيكونوميك يروى سلسلة كساسي إذا يكون أنت حكي إذا كو قد محجي بعلو تزاربوي إنت شو عتلبهم كم زيهم قد محجي تزاربوه حجي زاربوه زلو أي راخبني إذا سوات زيهم نعنا حاليوم مالت زبط كتعمو من كله نحنا رأى إثيوبيا عندنا كحاسمو من كله خاء نحنا رأى تقوار عندنا كم زبحال أي سرحني إيرترا هاجرنا كتمعبل دليت كم زين برام بعلم يوم زحبرنا زلو إتتنقنا يكونيات كا نسوم يوم إيرتراسي سنغافور ناي مكبار حسابي إزجين جيجايو بحاسيروسي إيرترا كتمعبل يبلان كدوك أصلوا بمعرخ انتقام بمعرة كين نبر بمعرخة كين يسرح فولي سقبلت النت كلهم ناب إيكونومي كغيره إزي جيجايو رأي وتكفى قبري اتحسدنا إزي يوم قراب تخاخونسي حتى يكونن أبي إيرترا قدبات نسرح لنا من إسياتنا نهانس علنا كتمتات كنهانسينا إزي سلة بهله نو كتهانس يبولكمن كابنان لعلي كتمعبل يبولكمن كدوك أصلكم كم زي بهالدي قربت كان دحر معبيلاكو تحقو سنبر أي تقوهينيخا قربت كاس لزغونت سلز معبلت نصبح نقوخا كابات مهارو بوزح نقر سلزولو كم يقرم كم زي معبلو كابقوم تمرت وسيدكا كتمعبل تخيل كتعب تخيليخا نايزيوم حساب جين نيها قرنات أفقات عربات كالو ولا حانت حساب أين برومن نزوي لزي دكي رحلات شور نبالو إتا قد مزيئة كنسام عاد سنحنا إتا فيديو نايت مالات خوندلا أم نايت إيكي ويكا أم نايت سلطان يامسيو بحاسوت زموسكورو يزغوندلو بحاسيرو إتا نايكونات انكي إيرترا كتمعبل سلزبلت شعبياخا ني إيرترا سنغافور كنقبرائنا سلزبلة دسا يبلنان إيرتراسي سلمنتاي تمعبل كاب زخف حسدنا انتي هالو إذو كوي رسعني
ولا حد مسيو انت حسوه بعالم شعبيام كنا تولع من تبله منك امنك نسخم كتحسو نحنا خا اتحقي كنمص كنرابا ربينا قصل بل حسدنا نغرنا صبا كينات ايتيو ايرترا قدم ملعالو قدم 6 اوارح منغست ايرترا كورنا اي ورنان ابزبل بوليت بيرو حوحات تاكيو تمايتو لنيرو بوليت بيرو حوحات يتريفوز مثلا نون نابي فصام سرح هو دغون ايتوسدن او زنبر حصرب لكم سي خندي بخندي تفلاليكم انت اينو يسعيرو قرب زي اوستانيت غدايا تاتوسن منالبات زوستان زي بتحدغص متوستنا نيرو مالت شعبياس كورنا يخليو سلازي كندالو لنا زبل تزوستن نيرو تو زبصح طفاعات غداتات ام بصح نيرو زبل مولو ريتو علني شعبيا كم زورنا كمتو متيزلهو اب غدغدا تصحفو نيرو مانم زريو زستعلو زدسو نيرو سلازي نورار حيل بمولو اقربو يو او خابي دو لممد يغبر نيرو اتي زغورو تنكوساتاتون بتعم بزحو نيرو افتو دوبات بغلصون اب راديوم غوررنا حنيقومنا ايوم زبل بفلاي دما يفلي بيلوم مسخالي اون كباسلو زيدله يمسلني بمحدار تግራይ بغوررنا حنيقو كنبرك خنا يدللو زبل زي اوجي نيرو زي كله تغدادم ولكا اتو وتادراو مدلاو اتو بوليتيكاوي وسغواسن مبربالن اتو دبلوماسياو منقساسو اتو سنلبونا نايتم امرار حوسيدخا خوينات خمس غورو بزو رغصنيا ينيرو سلازي خم كوميتي انا ون حدا نايتم 4 تزنورنا كوميتي ابالاتنا ازي مستعذبنا بفلاي ون كاب قديم منم عينت ركبه يلونان طراي دومنا حنصيصنا نفالاله زبل اساياس ريتو مسابه ازي حزنا نديس اخينا نه واحد بوليت بيرو قرباز نورك كبلنا غيرنا شعبيا كورنا اينا اما جرشو وتو بوليت بيرو اوف كورس تشعات بوليت بيرو يو حمشتيو اي ورنا نيرو 4 كورنا ايرو بزي تعاسيو كورنا ايرهم زي مرصهم المننيهم كورنا ايزبلنا الشعو تولده عالم سجد اباي انانينا الشعو كورنا ايلنا مرقصوس اذا هاجرناكو بزح شجري حليفه بزم حسراتن زيناتهم الزليون مدناغرتن سرقتن بخندي شرحتاتن بخندي كفا اقبرن هاجرنا نويح اوان بسنك زيوم كم تزله ايكدتن اتتنقطات انتاي مخانو كنفولطلنا سئلك يكون كان هاجرنا زي ما عبلدو سلامنتاي كم زب هاجرنا زيله قدما استوعلمو انتاي تصقملكا حساب حساد انتهاليو تنكولنيا انتهاليو كل غزناتكا حماق زمنه كفاء زمن انتهاليو انقفاتي زخونكا نزع انقفات زي كيصركا خا سلام زبحال ايتركبنيخا كابتوم نكينات زوسوني زخون دلو 4 سبات يوم كلهم تقاريهم اب سلطان سلازنبرو ات سلطاننا ايثيوبياون اب تحتيهم سلازنبره كم دلايم كغبرو ملء مسل نيرو مالتي شعبيا سراويت علم سلازلو شعبيا كورناي كم يقر خوركا سراويت كعلم قدني كتمعبل يبلكان كنتفا كاينا اندبلكان كلخاسي انتدا سوقيل صنحكا سراوي زيبلو اصوار زيبلو مكلاخل زيبلو سوقيل صنحكا ناتهم دليتكو نسي زخون دلو ايرترا هاجرنا سراوي زيبلا اصوار زيبلا كتخونمو بقى بعد زيوم كامصيوم نهاجرنا كوروا مالتي ناتكم حلمتاتن شطراتاتني عدوان ناي مقلن ايطفاناني تماهيرنا لسلو زخونا ندقوكم كا كم زندابلكم اندمهاركم سلازعبكمم كباكم صبق نجر اين صبينا مساهم معدو سلازي ناي تحد منغستي مسيو ابسمرا عارف ولو زي خا ناي وقيو جشعو غيرنا يوزي سيبلكون ناي ترى حبرتسب يغبو وني نيرو مس غبرو السي نصانت يغبو نصانت ناي حسابات تجلص ناي ودابه ناي كل نصانت يغبو نيرو كل زي كله يفقدولن خمون تقوينو نسمى يهلون 30 عام حدا بمراحل ندعي افريكا مبل فندي يكون من الماشي لعلي 30 عام نحنت عدي بزي منم لوط تغز تهاليو زي طفاتي كوتو بحنول اند او انا بيترا وتو حفاش يربحن تحفاش حزب تزيكونس ولا تحفاش سراويتون اي تربحن 30 عامت اسرع عام الزنبره انا سوا قيد نيره تمجمريا زور قيد نيره اشعو دك 18 دك اسرع سبات نيرو حزيهم 50 غيرهم ولو دحر 30 قلنا عامت 50 غيرهم ولو حاضر زي تريو نبرس زي تريو ما هيا زي خفولو خلت زي فريو يوم زلو سلازي بدرجه صاير بلكا تكال حبرتسب خمسه يكون غيرهم ابن معد وتادر مبر خالق خاي حسب كاوتدرنا كاوق وصا خيم زي حسب بوغري صمويم بو تحساساون يسرح له سلازي اتو وسان ነገር قراص انا هاجر منغستي نوغي تقريصو ولا سوق تلخاون سلام تدلخاون سلام يبكال بو يا انا زريو تتحساساون كل غزي زغوسغوس كواغا الله
حجون اتناي قدم حجناتهم دليت ابزون يقول صندي زلو ኤርትራሲ ሰራዊት ዘይብላ በሐጺሩ እቲ ሰራዊት ዝነበረ ሰራዊት ዘሎ ሃገርና ማለት እዩ ሲቪል ክኸውን ሲቪል ማለት ንፈልጦ ኢና ፕሬዝ ዘይብሉ ዕጡቕ ዘየለ እቲ ሃገር ሰራዊት ዘይብላ ባዶ ክኸውን ማለት እዩ ሰራዊት ዘይብላ ምስኮነት ዳሓር ክመጽሞ ንሃገርና ክወርዋ ማለት እዩ አንተው ይውን ገሊጸልካ ሽጥራታት ናይ ዓድዋን ሽጥራታት ናይ መቐለን ሽጥራታት ናይ ተንቤንን በሐጺሩ ሽጥራታት ናትኩም ክፋእ ግብርናትኩም ንዓና ንኤርትራውያን አይጠፋናኒ ንፈጦኩም ኮይና ብጀካ ክፋእ ግብርን ሕስድናን ካለንተ ያለኩም ዲ بعد ذي حجي نهاجرنا صبوا نجار يمنيو أي منيو أعمن بقعة سلسان كمبر نهاجرنا خطفو كندي فوتنكم بمول سراوتنا إثيوبيا حسكم متيهم نهاجرنا خطورو أي متأخم عندهم متيهم مش متأخم تلا حسكم كبار زيبولكم قلب أموران عذابكم إذا ليكون أنت حكي هاجرنا ديا كفي وازلو ويكل الكاي نات كخللي حزب خادي تمزلو حزبناي سلام سيندلو حزبنا ديو ولا حزب خاي شجرة غني فوزلو حزب خاي معلتاوي أبعد خزم وزلو حزب خاي نتليفون خسر قيلو هو سب زحلف أبعد خاي أبعد ناجين إزي يلن كنات يلن سرق يلن مدنجار يلن عمز يلن جوبا يلن بلشونا يلن كابزن لعلي انت سلام على دي أبعد خاجين سرقي حجاوي فقد مالتيو حلال زموتون كمو تليفون خسر سب تقتل كوتا زرزركا زي ودا أبعد خا معاتي زلو أبا هاجر ناجين كم زنسوم زحسبوه كم يلن هاجرنا سلام نخيت ركب ننوي عمتاتك أي كنات أي سلام بأخوم يا أخوي نمبر بمنجسنا يكونتن بعلوكو قولي شوي إيرتراسي كتم عبلي بلان منجسي إيرترا ني إيرترا سنغافور كجبرام سبلة نو إزي جيجايو إيرترا كتم عبلي بلان حزبي إيرتراون كم عبلي بلون بعلم زوجو نايت فازخوني بوليسي زخون دلو نعوم لكي موم طفي إمبر نعانا هيت فأنان حماء تحسب إتا حماء زي حسب كايا نبخيات قمتل ما يبون ولا اسخا زي قلنا حيسكا ربعكي ولا اسخا زي قلنا حيسكا دحر زي قلنا محاسكا ولا حمشت عمد قبر 10 عمد قبر مسخا اكتيف فلشلين نكلخا عدخا خيركا وي زخون نجر حسوت يبكا صنيحكا وي قد ترخيبمخا ولا كمان زي قلنا كنت تغليها برافو ازيا تدريبنا لا ما كمان تمالي برايفت مالتيو اتا ابنت ناي سوريا زرخبكا نسخ نقرنا تخلخا منياتو جيرو جي سو اي ثينك ابزن كل عمد قلي زقاطميو شجنوي حجيرو دحري 10 عمد يمنطلو مو زيغنت إنه نسو سورياويو بتركي جيرو نعدو 5 خلل رخيبهم مالتي إذا حجم معاسيو سوزيقنت مس حاجة نوي حجيروس جن أبتي فلوش لينكم كله نعدو باتي حماتي إذا كل جزء انتهى مثلك بحقنا جرمن مالتي زيقنت تحس كلها إذا كلام شو من تعمد ميرو حج حمش تعمد صار رجل مسش حقاوي عند النبي كأب جرمن إخاء زيقنت توسد إذا كلنا نفلطينا ودي السخانة أبنت نكال عد غيركا فاكيشن كيركا بتصحكا متيخا قل ازي حسابني اما جنس خنا بعد خان دحر كيركا دايركت بتحلنا دي ولا بتحقدي يفلطوخا اي فلطوخا جن تعقبخا ودي الله توديها ولا باسني عدخا كمان نابنت اسخا سد اب باراجراف كندي لك مسلك اب ازيل جزيت باراجراف 7 انكلتنا لك تحقي انتي بلكا يا بلكا يا هو باراجراف 7 انكلتن اقول لك يبلكايو اتناتكا عقبه إيرلوشن يخوني السخا باسني عدغان دحر حيسكا مناتو السخا باسني عدغان دحر حيسكا دغا يعقباتك زلا هكي نابنت السخا جيرمن باس دحر حيسكا اب كل عد غير كان دحر زغون قاطيمك جيرمن شوت استغبرك حكي لك باسني عدو زحاز سبك اترديك لخا نتعدو شوت سحاتيت والو اسا تعدي شوت استغبرو بخومي يحسب حج هاجرنا سوريان انت زراخبالون هاجرنا خالئة سورياون كاليا بحاصيلو دكير حالات انتاي زخون دولو مسيلكم من اسي رعد خفطرمو نبهاغرو نخياتو كومي زخون دولو بزي بزو من دحنج منجي إيرتراو زيغا نبهاغرو نخياتو بزوع بني حاسوت غزغاس من اسي نبهاغرو نخياتو كتعانا قفون ابرعد خطوون تعذيبناينا اتوم اب جرمن زلوكم ازي زاربو زلسب حق ديو اني زفولطم سبات اللو إيرترا هاجرنا بصيحم زمصو اللو كتخيت تخليخا هاجر كانديا كابزي زلني هاجر كل إيرتراو زيغا ناب هاجرو يخيدالو أي حتى خانيم نيزا هاجر زيغنت سلازلكا نختخيد صقم يبلون أبزي أب إوروبا 30 عمز قبرلو 10 عمز قبرلو هاجرون بصيحم يمصلو انتي صقم مصيوم اذا مصوم صقم الو يلن سلازي نمن اسياتنا هاجروم نخياتو رعدن مفطاري اب جرمن زلو حواتنا يردانيو ورقتكا كتحز كبيدي كمزي كقول تصنيحه 8 عمد كله تصنيحو اب 8 عمد ك يبغاديم كهو بغا يقول اليوم زي كبخاون يخول يوم بتزبزح انت خيدناجين اي بخانيم
انت اتيكا ግብጽ تخيد كاب ግብጽ خا بنا ኤርትራ ሃገርና ፓስፖርት تخيد مالتي كم زخا يكالي زيግነት انت زهيبهم خا مالتي بحصيل يگن زقريبهم زلو رعد نمفطار انديو من اسي هاغرو نخياتيو حدش انت خونكا دامو كم يگركا ኤርትራ تخيد ازكو كل سو فلطي ورقت كخي حسكا كتخيد كم زي تخيل كلنا نفلطينا ورقت كان تحسكا جين هاجر كان تخيدكا كم زب عالم زغلصو زيگنتو سيحبهم مزبلو اذا حسوتي كم زخ غبرو ايكولنيم ابز اوانزي سوريا هاجركم سلام كوينا نهاجركم كتخديهم يبهالو كوم انت بلكا حق سلازخونه نسمع لنا انت تيني ኤርትራ هاجرنا مخادجين صقمكم صالكميو شجركم صالكميو منكم يلكا 30 عام زغبرلو 20 عام زغبرلو انتي صقم مصيوم دي ولا حنتي سلازي نمنسياتنا راعدي اينفطرلهم كم يغرو نب هاجرنا خاطو كنحسب لنا ፖለቲካ ዝበሃል ዘይፈልጡ ትሪክ ዝበሃል ዘይርዱ ወላ ሓንቲ ቁም ነገር ዘለዎም ሓዋሉና ሓዋሉ ጥራይ ክለካ ዘ ኦይ ኣቀድማ ቢለውን አይተقبዳይ لا اخبدا لا ولا حتى بمخنيات تنقيشنا شجري بلون دلايك اسخا ميديا زلخا خا بعد خاطر حتى لا انا شجري بلي بمخنيات انا كوني ازي انتي مسيلكا خنغركا غدفو زي بوليتيكا خورا غل زبال يلن داغا خورا يلنا بوليتيكا دك عدنا تراي متقوملو ترديكالو ا بوليتيكا خورا زبال يلن بوليتيكا ناي ولق خاد نبرت ايكونن ወይ ፕራይቬት ኢሹ ናይ ስድራኻ ናይ ሰበይትኻ ናይ ደቅኻ ኣይኮነን ተረዲካላ ፖለቲካ ዩኒቨርሳል እዩ ወይ ንፍዕ ትኾንካ ንፍዕ ትበሃል ንዓሚሽ ከምዚቶም ክዛረቡን ይውዕሉ ዝዳስ ቆይሉ እንዲሁ ኦኬ هذا ፖለቲካ እዩ ተረዲካላ ሕጂ እዚኦም ሲ ቀለልቲ ሰባት ቶም ዝሓመቁ ሰባት እዮም ብለካሉ ዝሓመቁ ካብዚ ኤርትራ ወሲት ዝሓመቁ በቃ ከነግረካ ማለት تزحيرو غدابيلو مو ايمازيوم اندحر زحمقونا حاجه ولا حد نجر يبلوم قوم نجر زبهال يبلوم انا نغرك قوم نجر زبهال يبلوم هذا قالسنا خنت غير ما فشيلومو عدي زاتو السقاي ما فشيلومو ترجيكالو عوانا انتي زي انا كويلب ابنا سلطنه غزاسي دياقونات ناي ابي ليم نمنمن كفقدلك تبوركو كتاريو دياقونات ناي ابي ورحي سلسته يهم يلي دياقونات مققه دياقون ناي ابي برخت كحسي دياقون ناي ابي بين جرز جهر دياقون أبي سلطنة بعلى خان سخاب دياقون أبي مني كيروس كريس على سعين رزي لالو نسخة أني حمشتهم يهم نسخهم دياقون أثناء أبي يهم إليهم ورحي سلسته بلك الله دياقون أثناء ديهم تردي كالو مزومران بقى ولا حنتي بلوم كنزي ولا انت قللتي كون قاضي يمز حمق ولا حدث سبيل التقدام دكير حالات بتعمي صبوني زخيدلو كم تنفطوي ننحدميم زبالع زلو زي كزارب صنحي كساب حجي حوحات ويموت ابيت نبر لها يلهان مس حوحات كوينو كم تناي قدم مالتيو مسراويتنا كغطم ازيوم كلهم عند حنجمنجي انكليل نديم زول دلو بتن تخدو يصفعو بتا يمسي انم دلو اتمنسي زطفو درغا مبزحتيو منسيكو نابلبو تمليسن ديو اتم كساب حجي زلو مزيميم انكليل زبل دلو كاب انكليل وصو بوليتيكا تغيريو بينكم يخم تسلل دلكم سب زبحال يبلكمن الا يمكو يسمعجن تساينو بتقدايم كم زي زلو من اسي كتناك حلكا ابغنا هاجركا دوبل بزي هاجر كبر سلازيله ازم سبات ديوم غنزبكا بليعم بيوتكا تصاويتهم يتعدن شجر مصيكا مكرا مصيكا اعينتها نغيركا سنكيلكا انتي صبر رخيبكا صبر يرخبكا سلازي كابزم سبات ديوم ايتكا انت سحبكا تمرازيو سلام تنستيني እንዴት ናችሁ ሰላም ናችሁ እንግዲህ ዛሬ የምናገረው ምን መሰላችሁ እንግዲህ በዚህ 2-3 ቀናት በኢትዮጵያ በተለይ ደግሞ ብልጽግና መንግስታት የተከሰተው ፍራት ብዙ ነገር አይተናል ብዙም እየሰማን ነው ምክንያቱ አንደኛ የኤርትራ ጀነራሎች አንድ ነጥብ ነገር ሲናገሩ እንቅልፍ ያሳጣቸው ትክክለኛ ሆነ መስ የሰጡት በጣም የሚያኮሩኝ መሪዎች ስላሉኝ በጣም ሁሉ ጊዜ ደስተኛ ነኝ ስለዚህ ምንድነው ያሉ በስራ ያለ ሰው ሁሉ ጊዜ ስራ ላይ ነው ስራ የሌለበት ግን መጥቶ ሚዲያ ላይ ተቀምጦ እንደው ውሻ ሲጮህ የሚውል ጊዜ ያለው ነው ምክንያቱ ፍራት ያመጣው ችግር
በሚዲያ መጥተህ ስትፈክር ስራ ላይና ቁጭ ብለህ የምታወራው ሌላ ስራ ነው ስለዚህ በትክክል ይሄን ቃል ሲናገሩ በኢትዮጵያ ያለው ብልጽግና መሪዎች የሚገቡበት ቦታ ነው ያጡት ከዛ አልፎም በዚህ 3 ቀናት የተከሰተው ኤርትራ ላይ በተለይ ደግሞ በምጽዋ ላይ የሚታየው ነገሮች እንቅልፍ ያሳጣቸው የብልጽግና ስርዓቶች አሁን የምታወሩትን ትናንትና የምታወሩትን የተለያየ አርዕስት ነው ምክንያቱም ትናንትና ስትፈክሩ ትናንትና በቃ ሰው አይዘንም አስብ አይደለም አስመራ ሲባል የነበረው ፍከራ በዚህ 2-3 ቀን ግን ምን ተገኘ አሁን ፍራቻ ውስጣችሁ ገብቶ እንደዚህ አንቀዘቀዛችሁ ኤርትራ ከኢራን የተለያዩ መሳሪያዎች እየተቀበለች ወደ የመን ወደ የመን እያላከችው ነው ምናምን ብሎ አርዕስቶች የሚመጡ ነገሮች ሲሰማ በጣም የሚገርመኝ ነገር ይሄ ነገር ከዚህ በፊት ለፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ የተሰጠው አንድ መልእክት በአሜሪካውን በትልቆች መሪዎች የተሰጣቸው ነገር ነበር ይሄን ያውቃሉ አሜሪካዎች ሻዕቢያ ምን አይነት ኃይል ወይ ደግሞ ምን አይነት አስተሳሰብ እንዳለው በደንብ አድርጎ ያውቃሉ ይሄን ስታቀርቡት ግን እናንተ እውነተኛው የሚፈከር ሰው እውነተኛው የሚያስፈራራ ሰው ለምን ፈርቶ ነው እንደዚህ ልታረግ ነው መሳሪያ ተጠቅቃለች እንደዚህ የሆነች ነው የተለያየ ያስገባሽ ነው ሻዕቢያ የሚያስገባው በገንዘብ ነው በገንዘብ ገዝቶ የፈለገው ነገር ማድረግ የሚችል አቅም አለው እናንተ እንኳ በልመና በብድር የፈለጋችሁት ትጥቅ እየታጠቃችሁ እንደ ትናንትናው ያለፈው ጊዜ ኤርትራ ምትኖር ይመስላችኋል ኤርትራ እኮ ወርቅ ያላት ፖታሽ ያላት ባህር ያላት ክብር ሀገር ናት በፈለገችው ይሄ ያለፈው 30 አመት 40 አመት በፋንክሽን የተከለከለችው እንደ ፍላጎቷን ለመሆን የማትችል ሀገር ያደረጓት አቅማት አይደለችም ራስችዬ እንደፈለኩት ማድረግ ይችላልው ያለች ሀገር አሁን እናንተ በልመና 80 አመት ይሄዳችሁበት ዓለም እዚህ የደረሳት እዳችሁ ቤት እንዴት አድርጋ ለመመለስ የሚፈልጉት ያሉት በጥላቻ ኢትዮጵያ ምትባል አሁን እኔ እኮ የሚገርመኝ ኢትዮጵያ በነጭ ተገዝታ ታውቅም ኢትዮጵያ ሀገራችን ኢትዮጵያ ስትሉ ስትፈክሩ በልመና ሰው የለመነ ሲፈክር በእዳ የኖረ ሲፈክር እኮ በጣም እንደናንተ እኮ አልታየም በአለም አልታየም እኛ ስንፈክር በደማችን አጥንታችን ከስክሰን ሀገር ቁመን በአለም ያሳወቅናት
በፌዴሬሽን ኢትዮጵያ ጨቆና ያዘችው ኃይለ ሥላሴና ደርግ ጉድጓድ አስገብተን የጣልን ጀግኖች ሀገር ነው። በማንንም ልመና የተሰጠን በማንንም መስተዳደር የተሰጠን ኃይል ዓለም የምታውቀው ክብር ያላት ሀገር ናት። ኤርትራ ማለት በወርቅ በልጅዋን በክብር ልጆቿን ክብር ያገኘች ሀገር ናት። ማንም ማይንቃት በልመና የምትታደር ሀገር አይደለችም። ለምናችሁ እንኳን የምትፈክሩ ሳንለምን መፈከር ሌላ ማድረግ የምንችል ሰዎች ነበር። ግን በትክክል ስራችን የምንሰራ ኮርተን የምንሄድ አፋችን ክንዳችን የፈለግነው መፈከር የምንችልበት አቅም ያለን ህዝብ ነበር። ግን አንፈክርም፣ ስራችን ግን እንሰራለን። እቺ ማትረባ የማይረው የሚጎዝባት ያሉት ኢትዮጵያ በአሁን እሷ የፈለገችው ስታስገባ ኤርትራ ተከልክላ ነበረችው። አሁን እንደ ፍላጎቷ ማስገባት የምትችል አቅም ያላት ዲፕሎማሲ አድርጋ ለሁሉም ነገር ያሸነፈች ሀገር ማንንም ይነካት አየነውኩ። የምትሞኩበት አልን የምትሉበት ትክክለኛው ኤርትራ ማን እንደሆነች ሳላታውቁ የምታደርጉት ነገሮች ኤርትራ የት እንደደረሰች እውነቱም ኤርትራ ምትባል ስሟን ለመጥራት የምትፈሩባት ዘመን በቅርብ ጊዜ ታያላችሁ። ኤርትራ አይደለም እንደዚህ የምትንቋት አይደለም እንደዚህ እናንተ በምንም በልመና የምትኖሩ የምትስተዳደሩ በብድር የምትታደሩ አገር ኢትዮጵያ እንደዚህ ደርሳለች ኢትዮጵያ እንደዚህ ሆናለች ብላችሁ የምትሞኩት ስንት ህዝብ በሽግር ላይ ተጥሎ እንዳለ ዓለም የምታውቀው እኛ በሀፍታችን በውስጥ ያለው መሬታችን ክብር የሆነ መሬት በቅርብ ጊዜ ኢትዮጵያ ምትባል ስለ ኤርትራ ስታነሳ እሳት የምትዳፋባት ሀገር እንደምትሆን ወዳችሁም ጠላችሁም ወቁ ይውት ይሄን አትርሱ። በዚህ ሰዓት ለኢትዮጵያ ህዝብ ሰላምን ፍቅርን እመኛለሁ። ግን ለኤርትራ እሳት ወይ ደግሞ ለኤርትራ ክፉ የምታስቡ ሰዎች ኢትዮጵያውያኖች እሳት የምትበላችሁ ጊዜ ቅርብ ጊዜ ነው። ወዳችሁም ጠላችሁ በጣም የሚመካው በጣም በሻዕቢያ ሁሌም ምንም ጥርጥር የለብኝ ክብር አለብኝ በሻዕቢያ። ስለዚህ ሁሌ የሚመካበት እውነትም ስራቸው የሚሰሩት መሪዎች ስላሉኝ ጠንካራ ኃያላን ጀግኖች ስላሉኝ በጣም እንኮራለሁ። እኛ ደግሞ ህዝቧ በውጭ ያለነው በተለያየ ያለው ህዝብ ስለ ሀገሩ በእውነት የሚሰራ የፈለገችው ሀገር በምላሳችን ሳይሆን በተግባር የፈለግነው መናደርግ ከውጭም ወጥተን ሀገራችን ገብተን የፈለግነው ነገር መናደርግ ጀግኖች ህዝብ አላት። እናንተ ኢትዮጵያ በአፍ ብቻ ሳይሆን በትክክል በሚዲያ መጥተን ስንፈክር ብቻ ሳይሆን በትክክል ፈክረን የምናደርገው ጊዜ በውስጣችን አድርገን የምንሄድ ሰዎች እንዳለን ጀግኖች
ህዝብ እንዳላት እኮራለሁ ኢትዮጵያ ብዙ ህዝብ አላት ኤርትራ ያነሰች ሀገር ናት ግን ጠንካራ ኃያል የሚመጣበት ችግር ችሎ የሚሄድ ህዝብ ስላላት እኮራለሁ ግን ኢትዮጵያ የምታደርገው 80 ዓመት ለኤርትራ ከውጊያ ሁሉ ጊዜ እስኪ በጎረቤቷ ያሉት ሀገሮች ኢትዮጵያ እኔ የሚመኘው ሁሉ ተነስቶት ኢትዮጵያ የሚወጋባት ጊዜ ሰዓትን ነው የሚፈልገው ምክንያቱም የችግር በደንብ አድርጎ እንደሚገባችሁ እፈልጋለሁ ምክንያቱም በኤርትራ ብቻ ሳይሆን በሁሉም በሱዳን ያለው መሬት ሳታስመልሱ ያለው ችግር ደግሞ በሱዳን ሲመጣችሁ በኬንያ ሲመጣችሁ በጅቡቲ ቢመጣችሁ በሶማሊያ ቢመጣችሁ ያን ችግር እሳት ስትቃጠሉ ሳይ ደስ ይለኛል እውነት ነው ምለው በኤርትራ ህዝብ የፈጸማችሁ ችግር እሳት የደፋችሁበት ይሄን ተመልሶ በእናንተ ሳይ ጊዜ ይጠብቃሉ ድል ለሰፊውስ